کوئٹہ ءَ یک رندے پدا ناشرکاری ءِ سر چست کتگ۔ چمن پھاٹک ءِ نزیک ریلوے ٹریک ءِ نزیک ءَ خوفناک تراک بوتگ۔ حکومت بلوچستان ءِ بیان ءِ ردا اے وت کش کار بمب ارشے بوتگ۔ ایشی ءِ تہا بنداتی حالانی ردا کم ءَ چہ کم 14 مردم بیران، 20 ٹپی بوتگ۔ کوئٹہ ءِ پیسریگیں سینیٹر ءُ سینئر سیاستدان حاجی لشکری رئیسانی ءَ پریس کانفرنس کنان ءَ کوئٹہ ءِ تراک ءِ مذمت کتگ ءُ گوشتگ، انسانی جان ءِ ضیاع ءِ سرا مارا افسوس اِنت۔ آئی ءَ گوشتگ کہ انوگیں حکمران عوامی نمائندہ نیاں، بلکہ عوامی مفادات ءِ ہلاف فیصلہ کنگ ءَ اَنت۔ اسمبلی ءَ موجود بازیں اراکین بلوچستان ءِ وسائل ءِ فروخت ءَ ہوار اَنت۔ پنجگور ءِ دمگ بونستان دازی ءَ چہ ناشناسیں مردمے ءِ لاش دست کپتگ۔ آئی ءِ جان ءِ سرا تیر ءِ نشان ہم ہست اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ لاش ءِ پجار ءِ واستہ نزیکی ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر رزاق صابر ءُ آئی ءِ ایدگہ ساتھی افسران مستونگ ءِ دمگ کردگاپ ءَ چہ بازیاب بیتگ اَنت۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر، پرو وائس چانسلر، پی آر او ءُ ڈرائیور یک ہفتگ ءَ پیسر مستونگ ءِ نزیک ءَ چہ گار بیگواہ کنگ بیتگ اَنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ کراچی ءِ ریڈ لائن بی آر ٹی منصوبہ ءِ تر ءُ تاب کنان ءَ نمائش ءَ چہ صفورہ داں برجاہیں تعمیراتی کار ءِ چار ءُ ٹپاس کتگ۔ اے موہ ءَ منصوبہ ءِ پیش رفت ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ مکس ٹریفک ءُ ڈرینیج ءِ برجاہیں کار ءَ چہ آگاہ کنگ بیتگ۔ سیاسی چاگردی شخصیت میر فدا حکیم رند ءَ گوادر پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، من وتی سیاسی کیریئر ءَ چہ مند ءَ بیتگ آں۔ گند شور ءِ زد ءَ دمگ ءُ جاور نگیگ اَنت، بلے ایشی ءَ ابید مہلوک ءَ گوں رابطہ برجاہ اِنت، دیمتر ءَ ہم رابطہ برجاہ داریں۔ فدا حکیم رند ءَ گوشتگ، مند ءَ وانگ ءُ زانگ، جان سلامتی، لین ءِ نظام تباہ اِنت، بارڈر بندی ءِ سبب ءَ مہلوک معاشی جیڑہانی آماچ اَنت۔ گوادر پورٹ ءَ یک دگہ تاریخی سنگ میل عبور کنان ءَ مزنیں ٹرانس شپمنٹ جہاز چہ یک بحری جہاز ءَ سوبمندی ءَ گوں برت ءُ ہینڈل کتگ۔ چیئرمین گوادر پورٹ نور الحق بلوچ ءِ سروکی ءَ گوادر پورٹ ءَ پاکستان ءِ بندرگاہانی تاریخ ءِ مزنیں ٹرانس شپمنٹ جہاز ءَ چہ یکے ءَ ہینڈل کنگ ءِ اعزاز گون اِنت۔ بلوچ زالبولانی روایتی لباس پشک ایوکا یک لباس نہ، بلکہ بلوچی دود ءُ ربیدگ، نفاست ءُ پجار ءِ خوبصورت علامتے۔ تیوگیں دنیا ءَ بلوچ زالبول وتی جتا ءُ منفرد پجار ہمے لباس ءِ سبب ایر کناں۔ محکمہ اسکول ایجوکیشن حکومت بلوچستان عید الاضحی ءِ موہ ءَ تیوگیں صوبہ ءِ درستیں سرکاری نجی اسکولاں 5 روچ ءِ تعطیلات ءِ جار جتگ۔ شنگ کتگیں جارانک ءِ ردا تعلیمی ادارہ پیر 25 مئی ءَ بگر جمعہ 29 مئی ءَ داں بند باں، جبکہ تدریسی چست ءُ ایر پیر 1 جون سال 2026 ءَ چہ واتر معمول ءِ ردا بندات باں۔